السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیاں جمر شمے سرا ساحل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا پدا مرچی ما وتی چینل چرے توار توکا یک نوکیں ویڈیو آرتا و آئیا بندات کنگایاں۔ بلے ویڈیو ءَ شروع کنگ ءَ ساری اگاں شما مئے چینل سرا نوک اتیں گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں و اے ویڈیو سرا یک لائکی ہم الما بجنیں، پرچہ کہ یکیں لائکی ءَ شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بلاہیں دلبڈی یے رسی۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں اے ویڈیو ءَ۔ مئے ویڈیو چو اے وڑا ایں کہ استاد خیر جان باقری کہ آ یک سک بلاہیں نامے زانگ بی، آئیا وتی یک نوارے کتگا، آئی ناما میر کمبر، میر کمبر بلوچی شعر و ندر پہ ملا کمالان ءِ ناما ات و آ شنگ و تالان کتگا جی جے پروڈکشن ءَ۔ و نوں ما گپ جنیں کہ آئی شعر کجام کجام و آئی شاعر کجام کجام بیتگاں۔ شاعریں بیا انت منی، شاعر بوتا فضل حیات، دگہ شعرے وش گوشیں کمری، شاعر بوتا نصیب مزار، دگہ یک شعرے تیتان علی، شاعر بوتا اسحاق خاموش، دگہ یک شعرے جی منی ڈے، شاعر بوتا احمد رحیم امجد، دگہ یک شعرے بالاچ منی، شاعر بوتا نصیب مزار، دگہ یک شعرے لیلو لیلو و شاعر بوتا اعجاز بزگ، دگہ یک شعرے دلا چہ چست بنت لاڈانی، شاعر بوتا وحید صابر، دگہ یک شعرے جہان جن انت مئے کمبرا، شاعر بوتا فضل حیات، دگہ یک شعرے بیا انت منی مہلوک یار، شاعر بوتا نصیب مزار۔ و ایشی تاون کار بوتا، تاون چمن میوزک سینٹر کفکفار، چیف بلوچ نظر میوزک سینٹر ہوشاپ، ترتیب حفیظ اللہ داتا و ریاض اقبال، اسلم مراد نوبندیان۔ گلیں چاروک گوشداروکاں، ایشا استاد خیر جان باقری کہ آئیا وتی نوار میر کمبر و بلوچی شعر ندر پہ ملا کمالان ءِ ناما ات، شنگ و تالان کتگا جی جے پروڈکشن ءَ۔ و مارا امید کنیں کہ شمارا مئے اے ویڈیو دوست بوت۔ اگر دوست بوت گڑا مئے اے ویڈیو سرا یک لائکے الم بکنیں۔ اے ویڈیو چارگ واسطہ مئے چینل چرے توارا شیئر، سبسکرائب، لائک کنگا دلا مہ بریں۔ ما وقتاً پہ وقتاً شمئے واسطہ اے وڑیں ویڈیو جوڑ کنیں۔ منت واراں، شمئے سلامت باتیں۔